الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ولا تجادلوا أهل الكتاب. ولا تجادلوا عكنا سوسيالك دوليالك أهل الكتاب عكنا كده كتبه دالجا إلا بالتي موافق عبيك هذا بجلا هيك فينا هي أحسن فيني في قبيلي إلا الذين ما فوا بس كم قولي دارو جالو غلبو مونا قولا يجرما مونكو كم قولي كده قولون قولو وقولو أي نفوا أي نقولي أي أفوا أي آمنا مو بيكوني الذي ما بيكوني كده قولا أنزل كده قولي كيمي إلينا كده قولي كيمي نوما ما بيكوني نوما وأنزل ما فلا بيكوني كده قولا كتاب ميديني كتاب ميديني عالما وإلى هنا نوتي وإلى هكم أني عالو فناتي واحد وفا مساكن اللي يكن على لي ونحن المسلمون نوني عالو موابي كسكي كيروكولو له موابي كسكي موابي كسكي كيروكولو هم مسالي ولا تجادل ولا تجادل الله سبحانه وتعالى نعم أيت على النبي لا وحده لا عسيب أو مني وقال خب سلامي سلامي كي نمنا فور هو هذا سدال ولا بدي نبي مكا كلا لا عسيب أو أمد أم مني نبي نبا وما على كل حال من خب أنا تطلع مني جيت ودو مني ولا يود يولى يعني بنو نبي رولى أني بنو قريبا nyani ukasida mia una ani akataka mubara nyama nyama una alakate una wote alimule dila dila na asebo mani rabuwa lwa hali una ufana wote alimu una afana ye mwopele kire kire la una emne ya mwala munadora debaka seka kinyama una mwaka seka kumu uta debaka watulo una alanata huku ule ya mwala ya mwaka ta huku huko mwabese mwanyi ni fema mwati palo nga mehayani ni nga alimamu kutubi rahimahullah nga haka iktilafa lulama nga fi hali ilaya nga imamu kutubi ku nga kululahu wabi nyosu soya nga mwaka ta ayami fasala ni nga wa hayaku nga سوسيا ليزو ميدالو هل هذه الآية محكمة أو منسوخة؟ نعم جاز آية من بارك الله آية من بين فيها إخوانك محكمة نعم جاز بارك الله نعم أم أنها منسوخة وبي أكد له مني نعم أكبر وسوسيا ليزو ميدالو نعم أكبر ما كان فيها فولو نعم huko makabu le me na wala ya mwanzo na bako makani yake ni mujahidi na huko kwa haya nini na muhakkama na wa ya kubale kala bile na wakati mila wi nyama ka fasani huko kwa makama na mwana ka fasani fia yina la na wale mwada mwa wala tujadi wala tujadi huko makoroke wala tunadhiru nna wala tuhaju nna ayakana sosialika kadalo jelike ahla kitab akasonka kida budungu dalo jede nna sosiale nyakaka sosiala kadalo ja illa billati illa billati bimaana illa bil khasla nna mofo yebe mwoktule allati hiya hasan mimi mwanikiye nna wewe mdele nna kuma na fanya mali alaya muhakama na ya mwaka kete baka ale yeke mne fe na ala maana dawatihim ila Allah subhanahu wa ta'ala na yeke mwa akri kata islamu ya kinyama na mwa ni baka mwa kete tebala kwa mjama kusa mwa adawa ila islamu kata islamu ya ma na wa tambi bimana wa andu nabihahu ala hujjati Allah subhanahu wa ta'ala وآياته القائمة عليه نعم على دلوك ومجيه
wa ya ka fu sama ya le dine be mere ka fu ayi dine mi ka hoye patra ya le ka o da du ya la wala wutu mi jama raja hidayatihi ila lisa ko sa o ke sa o la ina kana kada sama ya ma wa me ka o ka usulu da du usulu badi e ka usulu be mere wala mi dele bidun ghilda wa shida wa satmi wa sabi aka na ke kake fangala ka oda biya aka na ka unfula aka na ke ni je belle ini je wote bada mera wona na ata wa tumile wota wa tita bele fe kala fara uga kisi maka ni afa na ka bwana ta afa na kala fara kisi maka age no ole ile u bien ya le na tosu bele fe ka fo ile ka fo je nmini ya mu je nini ile fe je sura ke kwa kana oke eke bela billahi وبالحكمة وبالملاينة بدون الغلظة والإغلاظ عليه ولو قولي به إلا بالتي هي حسن وعيا إلى الذين ظلموا منهم فأي مولي كدالك لكاد باقي مولي لكاد بنقول لي ني أنفلا ظلموا منهم ظلموا من قرامنا يا رجل معنا ظلموكم هنا فترة يا فرما الذين ما فاهموا ولا تعبلا نبيا لا أني لبفول لا ولا منهم بما ظلمكم منا تويلا منهم قبر وإلى العصر كلهم ظلم عصر كلهم أبى كافر وذلك بكفر بالله سبحانه وتعالى وبالكتاب وبنبينا محمد صلى الله عليه وسلم وما ظلم منهم كلهم بلا خص بما ظلمكم منهم una fatara ngola ani umma anga kadibake fajidalu yakun bimada fajidalu yakun bisayf ayu karala muru lila hatta yuslimu faisa maya aw utu li kidh yadan an yadi wa hum sabirun imma wa salam imma yuslimu ya lo aw kana u bien ayni zoni do yama bima السلام عليكم ورحمه الله وبركاته.
abe mu fo aye ko fo e a ti da ko lota a da ri aidiyoma bil muwafaqa alama akhbaruhum bihi min akhbar kutubi aidaula aw mu fo aye ay wutu dia ila ladina ko roka mine ila ladina fuadila mu wala ku bela fu mu wala mu minu bi mana ladina baka hu ala kufri wa inadi munna to la yawga munna to la aka afiyaka alladina kafaru bi muhammad sallallahu alaihi wasallam لا كافر لا ما وغدروا ما فلك لا جبا من يهود بني النذير وبني قريظة أكتموا أولا أعرفوا أبنية وقولوا أعرفوا أبنية آمنا مو بيتوني مو بيتوني كتاب ما كتاب ميجيني إلينا نحكي القرآن نور لمن نوما وأنزل أن كتاب ميجيني إليكم كلاما أعرفوا نحن مسلم ونولى نلا أنهما كف التوراة من الإنجيل منزلا من الله سبحانه وتعالى مولى نولى كفوا على يد على الجيل وأنهما شريعة ثابتة أتي على سنز أتي على دينار ثابتة أثبت إن ده وبارت ده بارنا ده كسي واتي ده إلى قيام شريعة الإسلامية سامي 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 أنكوا أو بارك من لك كذلك وبيثة المحمدية وما لا بما تم تحريفه وتبديله منهما من الجماعة وما قلنا الدولة وعفا يتبع وعفا واتبنا له كما صرف شعر من قبل ذلك كده بلوم وعكد مفوى موية هاك ومكانت إلى قريف كبه فيها تم عكد مفوى موية هاك صرف موى كيانا ابن مسعود مع النبي صلى الله عليه وسلم كم لك
كلام كلام وعدي صحيح. لا تسألوا أهل الكتاب عن شيء. نعم. وكان صوتك كده بدون مني لقافما. كده بدون مني لقافما. الذين بقوا على كفره. نعم. وإنادي هنا تراك في أكا. أنا كان أنبري أكا أبا موتي هنا. لا تسألوهم عن شيء. نعم. وكان صوتك عني لقافما. نعم. فلن يهدوكم وقد ضلوا. Watu nasa akana lalu kwa mbofila. Akitaji nika mnero. Nyakani nika atida kwa kwa mbofila ma. Ima antukethibu bihaki. Nyakana soko kwa na mwaka. Nyakani nika ima ayo kudufu anye. Uweke tunyele. Ule nutawuka afu wa makumbia. Au tusadiku bibati. Ubi ayo kufu anye. Mite tunyele haina wala. Uma nyinika nika sahama. فلن يهدوكم عاد ناس عكنا مو ما يجيني قال يقول بياشي يا بيبكا وهم قد ضلوا ذلك قال النبي صلى الله عليه وسلم لا تسألوا أهل الكتاب عن شيء فلن يهدوكم وقد ضلوا فإما أن تكذبوا بحق أو تصدقوا بباطل فقولوا عفوا آمنا بالذي أنزل إلينا وقولوا يا فو آمنا وبتوني بالذي وبتوني كتابما أنزل كتابهم إلينا إلينا نوما يكن قرانا نولا نولا وأنزل إليكم ما لا نعلم ما أنهما أن التوراة والإنجيل منزلا من الله سبحانه وتعالى أفرنا على لا بارتك على لي كسي سلام يا سلام لنا لا أني كلا وقوم كلا وقوم فهي فهما منصوفات الشريعة دائما مصدر الشريعة ماذا؟ الشريعة الإسلامية. وما كنا لا كفر أجي كفر على أفر على لا. ومن جيم نمي في ممكن على ما كنا نقول. وما كفر أفر على أجي كفر على لا ولا كفر. ولا تجاهل أهل الكتاب إلا بالتي هي أحسن. وأنا بقول كتبي أنا من هيك يا كلام كفر سوسيالي لو نروح كه أيامي أقول عليه يا محكمة منصوخة ما بقوله من العلماء من قال أنها محكمة من هؤلاء العلماء مجاهد ما نفسنا نفهمه نفسنا نفهمه ولا تجاهل أهل الكتاب إلا بالتي هي أحسن أكن سوسيالي يا كتاب بقول لك هذا وجاه فينا ما نفسنا نفهمه أيك فيني مين كين هذا منادرة منادرة وده ميال فنا Aku kemana nak kerja kerja mah? Minta dulu, minta terima. Ia mahu kalau fuhu minta dulu bang. Itu malah dah. Wei, kalau kena tu kemana? Kau kemana dia? Otep. Ni kau dia kalau dia ada mela. Akhirnya kemana dia? Akhirnya aku kemana dia lah. Kalau dia nasi start, dia nanti dia mah. Ah, aku nak lada ada kuki minum dulu. Apa lah? Ikan ada mela. Bisa tu mula minum dulu bang. Kau jepe, kau ada jenis atau si? Nah. Alah kalau sebab kau ada muka batera, kau ini nada. Bila hujat dia buat orang kau muka cuyete. Nah. Ubiya ini muka wujat cuyere. Ni macam ni jepe ni, macam ni atau si ni. Eh kaya mahu ni. Alah kau mai dah minat ini. Ya. Asal. Eh? Eh? Bi ada minat ini doa, wali doa doa ni. Nah. Ida lah jenis atau mungkin minum. Formung nada mera, mu ada mera bimana. Bila unuf, wasiatin, doa ni fidi nukum. فعليكم والفصونا فعليكم أرادوا بالمثل إلا الذين ظلموا هنا الذين لم يتعدوا بأداب ماذا؟ بأداب المناقعة وبيان إلا الذين ظلموا منهم فصل في الأعلى الذين ظلموا منهم الذين نصبوا لكم الكتاب من الدعاء أن يكرر ظلموكم ودعوا جدالك من ذلك بسيف ولا فصل في الأعلى على أن هذه الآية محكمة. أفسد فلانا ولا تجادل. أكن سؤالك من؟ أكن أبو سوسيا. آمنا. مؤمنا لمن لا بمحمد. من لمن لا كلام سوى الله ورسوله من أهل الكتاب كأبلاه قد سلام. إلى بلدي هي حسن. إلى بلدي هي حسن. هو كلام ما أفسد من ذلك. إلا بالموافقة فيما حدثوكم من ربي
Yeah.
وكذلك ملا جيل نزل انزلنا نهال لجيل كلا الكتاب كتاب ميلا ممن كن يمن القران عليه ملا جيل نزل نعرفنا لجيلا نعرفنا لجيلا ممن ما فالذين مو اتيناه نعم مرسلا الكتاب نعم مرسلا كتاب لا فلا دينا مو عاديناهم الكتاب
نعم صدى كتاب لا يدب لا يؤمنون به وكان واسطة علماء وما من أفضل كل منك يؤمنون به من قبل قبل ما جي كونا كونا لهم من ما وأفضل من هو يكتب أين كتاب تفسير كتاب لا وكل أفضل جاب ما هو لي نعم صدى كتاب لا يؤمنون به من الذين يعصونك إن هم واجتئنوني هو يهود يهود ودون كوننا إلى مهم ما قبل أي من السلام ومن هؤلاء وفصل من هؤلاء مشركون آل مكة أم من يقبل من يكايا من أهل الكتاب الذين قبل ما يجي مهم من يدوك أولا ومن هؤلاء وفصل من هؤلاء المعاصرين وفصل المعاصرين وأن يتكفى أتينا الذين كتاب يؤمن به من المعاصرين ومن هؤلاء وفصل أهل مكة ومن هؤلاء ومن هؤلاء ومن هؤلاء kabo makanga mugadi man ko minni mumunna mina gona la ida mumunna fala ya mina gona la ya da alba na ma wama yajhad semete nakari kala ya yatina na alba na ya ula illa bila kafuna fukafu fumu fumu la dina mina ni yake samati ni kama sala ni dai samu fala la ida babu ma mina sallallahu alaihi wasallam annahu nabiyul haq wama takawala ama kwa na kwa jero oda du yofo wama kunta ile mama nitemake kafu ite ekrani kala mukabli kafu mbwana miji ile ile mama ni ma kitabu itite kitabu sika kire karala wala kafu ifara temaka kafu ite sabali kala kafu ite sabali kala ibola nyata afu kafu kafu mukitabu yinya kafu ile mama ni kere kila kila sidene ite sabali kala ume ite sabali kala ite sabali kala ite sabali كتاب القرآن ولا تضربوا واتبسها نعم وما كنت رغم من التماك تطلو إتت التلاوة أين أكبر فعلا بمعنى بالمتابعة مولا فصل ولا فصل وما كنت رغم من التماك تطلو بمعنى تتبع كفو إتت لا بدو لك كتابا إتت كتابو كينا بدو لا من قبل كفو مكوانا والذين يتبون الكتابة وفي الموت الى جيسر بلوغه يجيك تقول وافلا نعم يا رب المتونه
بينات قلنا ان كلمه سكور الليل
هو سيسيلو هو طول العلم أين أمر صلى الله عليه وسلم وما يجهد بآياتنا سمت الله ربنا يولنا كلا كبه يولنا يولنا كده فلو إلا الله نفو ما دعو هو واجه ما كبه كده فلو نعم بل هذا اللي يدرى كبه يكمل ما كبه ودعي نعم سيكا كبه إلهي تلايا له كبه سيكا كبه أدوى نفر لا لا هو ما دعي سيكا له مدعي هو هو ما كده فصل من يفعل من أبكى نبو إمام طبري نامي تاري من أمر دولي تلا وما يشوفون
الاستدلال للغاية بجبل كنا لله قل ممن أفعاني إنما الآيات وعقا قبل أمهم من يقولنا إن الله هو على ربرا وإنما ألا نمو لا أبعر من أولي نمو من لي نير إلى نبيه يدي مسيني بوالدي نعم مسيني من الجرمة وقالوا ما كان كافوك دل من بناكو أنا فعلي لولا ربنا بمنا حلا ألف تحديد كمولا أقصى أوزل هذه الآيات آيات ربنا ينوني أتي كفو آيات على دل النقلية أكاد وما يعني معنى معجزات كلاتنا معجزة أولي خارقة للعالم كماذا؟ كناتا تسوالي كم سؤالنا يوملا واتدلو نعمة ممتنا وجدي وعصى موسى أنا بلا موسى لنا قريبي أو قريبي أي كسالة أتنا وجدي نعم وما إذا وكما إذا إيسا نعم إذا نفل الله ما أنزل إلى ما إذا من إذا مو نفل عليه كم تكون سمع الجامع على إذا فلا كفى على كم على سمع الجسم ما كان يقبل نعم فكيف سوتي جمود ما أكا آيات مولو آيات مانا مجزات خارقة من ربي خارقة للعادة قل ممن أفعى يا جبيلو إنما الآيات أكا قبر أمه من وي إن الله وي على لبرا ينزلها على من يشاء وكيف يشاء على جل مولي مؤمن بادي على أنا وات لا واتم بادي على وتنبرو عجب لي بلو ويوفى عجبيلو عجب لي فلانا فنا وإنما أنا ووظيفتي كلا وظيفة من ذلك ولي كمو كامو كمو للي كاما سيان كبو جانا ماما كالا نياري باي بارا ببك كلاي باري كلا بيوك بابا موك بيوك ولي جابي فلانا عجبي سبنا أولم أولم نقفي جالا مما ما كان قوو وصار أنا كفو لي على أفوا من أمكار كفو نبو إلى جيام مكو جالا مما وصار كفو لي على نعم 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 سبنا ما قرأ منه أو لم يكفي من آيات هذا الكتاب المقدس آية بابا مو كتاب مقول كتاب من قبل المقدس كتاب من قبل كمولة قولي أنا قال أقول في الجامعة ما حيث أن النبي صلى الله عليه وسلم حيث أن كائن ممدوح تهديته كيف إن أفعل إن هذا كنت قاينا بمثله قاينا يقول من نزي خالدة إلى قيام الساعة. نعم.
استدلال في المعجزات السابقة. قول يا أبو بكر من معجزة كتب معجزة كا تبو كاسا كعصر عيسى كموسى لما موسى تبو بريدة عيسى تبو بريدة ولا بعيد ولا نبدأ موسى تبو ولا بعيد ما هو كبار ما تفهمه سنة سؤال وانو كنو مكو أنا دم فاسا تيم أما أما با سنة إذا فاسا تيم ولا تيم سنة إذا نسام أما با إذا سنة نسام لا كوان بابيا وهاي بابيا بابيا ألي تدين ما كلام ما كلام ألي ما ألي ما رب الله Uweza kuwa na karana kadusi. Habeze kakua na pia mnuguzi yeke pibili. Na. Hata mnuguzi yeke kurani. He? Uma awa. Uma awa saa. Uka saka awa saa. Ni uma awa saa. Wala ujita. Alina mumuli tena. Bi ayat Musa. Wa Isa. Wa Salu. Lami yu minu. Ati nina kwa. Na. Kala taka ufu mwaya mene. Awala mene kufi. Awala mene kufi. Yala amu kuma maka kwa uwa saa. Anna. كفو ني على انزلنا ني على الذين كلا عليك الى ممن ما كتابا نعرفنا من الذين الى ممن ما يتلى ايه الفدا يكرنا هاي علي هاي ني وبي علي وبي علي سوما وما ذلك فهذا الكتاب يهب المعنى يهب للهدى نعم كان يا له ورحمه علي هدى له على وقت كاوسا ان نبي ذلك رحمه ولا هدى له هاي الفدا له Ani kano li, wame mule una fambaola, mule kwa wina. Kuli, jambi ni jena lo, kila awa jambi jambi ni jena. Saba, mwakila na nafa. Kuli. Afu anye, mwakila afu anye. Kafa. Nima kuda alwa sila, akala na amala nao. Wame, kafa, billahi. Nime uwasa kwa ala lo. Beini. Nini, nike. Beina. Ani aluke. Shahila. Siriyali. Allah subhanahu wa ta'ala sihat. Alaka, alaka lo. أني رسول منهم كفني عاجل أسنين والله يسأل الله فنا بسريا أنا الكتاب أنا القرآن كفر القرآن منه غفرنا على الله فيكفيني شهيدا هو لكم على فنا كانوا كفر ربك أي كان قولي عليك جاتا أعوت فيه هو بين المؤمن وسا أفعل نعم قل ممن أفعل كفى ومن بين وسا لك كفى بالله شهيدا وعلى بين وسا سريا لي على كذا سريلي كفو ألوانا كفو ما ما ألوانا بنجيلو كفو أفرانا على هذا أنا بنا ما كدا يا مين ما بنجيلو على هذا نجدا أهو بيني مول وسا أنا وصلنا بيا ألوبو سريالي كفو على كلام كفو ألوبي كا أيو بيالي كا أي بدرالي كا أي كنا بريالي كا أهو بيني مول وسا يا علم ما مسامي كا مسامي كا لوني كفينا في مين سانو أنا في مين بودو مسامي كا أولو أو مساكاسيا كفو بيني مول يتفيو فدالي والذين وامنوا آمنوا على